الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله عز وجل في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم بارك على سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. سلموا يا قوم بل صلوا على الصدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز سان. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. معزز علماء کرام و مشائخ عظام ۽ برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيزو، دوستو، اڄوڪي هن بابرڪت محفل ۾ قرآن مجيد جي هڪ آيت سڳوري اوهان پياري جماعت جي آڏو مون تلاوت ڪئي آ. جنهن جي متعلق انشاء الله العزيز چند معروضات توهان جي آڏو پيش ڪندس. مون کي دعا فرمايو الله تعالي مون کي حق ۽ سچ چوڻ جي توفيق عطا فرمائي. توهان کي اسان کي سڀني کي رب العالمين شال حق ۽ سچ Ali Production. سچ ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. ڪافي اسان جي دوستن جي خواهش هئي، خصوصاً هن ڳوٺ وارن، ربيع الاول شريف جي حوالي سان پروگرام رکڻ ٿي چاهيو، پر منهنجون مجبوريون هيون، ڪو ٽائيم ڪونه بچي سگهيو. پوء مون دوستن کي عرض ڪيو ته ڀلا توهان ربيع الثاني ۾ رکو. فرمايائون ته اسان جو ارادو ميلاد شريف جي محفل کي منعقد ڪرڻ جو آ. مون انهن دوستن کي چيو ته اها ئي ته بنيادي ڳالهه آ ته اسان اهل سنت و جماعت مخصوص مهيني يا مخصوص تاريخ تي ميلاد ڪرڻ کي ضروري ڪونه سمجهون ٿا، اسان جي لاء 12 ئي مهينا رسول الله جو ميلاد آ. جيڪڏهن توهان انهي سلسلي ۾ پروگرام رکيو آ ته ربيع الثاني ۾ به ميلاد جي ڳالهه ٿي سگهي ٿي. ذڪر حبيب ڪهڙو به مهينو هجي، ڪهڙي به تاريخ هجي، مومن جي روح جي غذا آهي. الله تعالي جل جلاله امن واله پنهنجي پاڪ ڪلام ۾ هر جڳهه تي تقريباً تقريباً ڏٺو وڃي ته نبي پاڪ صاحب لولاڪ صلي الله عليه وسلم جو ذڪر فرمايو آ، سندن اوصاف، سندن عادات، سندن اخلاق، حتيٰ ڪه ام المؤمنين حضرت عائشه صديقه رضي الله تعالي عنها کان صحابه ڪرام نبي پاڪ جي اخلاق جي باري ۾ پڇيو ته اما تون نبي پاڪ جي گهر واري آن، توکي وڌيڪ خبر آ، اسان کي ٻڌاء ته نبي پاڪ جو اخلاق ڇا هو؟ بي بي صاحبه فرمايو ڪان خلقه القرآن، قرآن کي ڏسو اهو منهنجي نبي پاڪ جو اخلاق آ. اخلاق انسان جو هڪڙو گڻ آ، هڪڙي ان جي خوبي آ، ۽ ان اخلاق کان سوا هن ۾ ٻيون به ڪيئي خوبيون هونديون هن. هي بهادر آ، هي سخي آ، هي دلير آ، هي حسين و جميل آ، هي تحمل وارو آ، هي بردبار آ، هن ۾ نرمي آ، هي دشمنن کي عفو و درگذر سان پيش ايندو آ. خلق کان علاوه ٻيون به خوبيون آهن، جنهن محبوب ڪريم جي هڪڙي خوبي سڄو مڪمل قرآن هجي ته حبيب جي زندگي ڇا هوندي. بهرحال ڪهڙي به حوالي سان رسول الله صلي الله عليه وسلم جو ذڪر پاڪ ڪجي، اسين چوندا آهيون هي محفل ميلاد آ، هڪڙو عرف عام آ. ليڪن اسان جا مخالف جيڪي محفل ميلاد تي اعتراض ڪندا آهن، اهي وري چوندا آهن بابا سيرت النبي. ڪو اعتراض ڪونهي، اسان کي ته ڪو اعتراض ئي ڪونهي. سيرت ۾ ڇا بيان ڪندؤ؟ توهان کي مجبور ٿي ڪري سيرت ۾ ميلاد بيان ڪرڻو پوندو. نالو توهان ڪهڙو به ڏيو، ڀلي سيرت جو نالو ڏيو، ڪجهه به ڏيو، ليڪن نبي پاڪ جي زندگي پاڪ تي توهان قلم کڻندؤ ته توهان کي حضرت عبدالله جو ذڪر به ڪرڻو آ، حضرت آمنه جو به ذڪر ڪرڻو آ، حضرت دائي حليمه جو به ذڪر ڪرڻو آ ته مصطفيٰ جي دنيا ۾ تشريف آوري جو به ذڪر ڪرڻو ئي ڪرڻو آ. هي ته رڳو لفظن جي جنگ آ، جهيڙو آ ته اسين چئون ٿا سيرت النبي، توهان چئو ٿا ميلاد النبي، ميلاد نه چئو سيرت چئو. اسين ٿا چئون ٿڌي دماغ سان سوچو، اوهان به ته ڳالهه اسان واري ٿا ڪيو، نبي پاڪ جي ميلاد جو بيان ڪندا هو، اها به ته منهنجي حبيب جي سيرت آ، پر آئون توهان کي ٻڌايان سيرت خود محتاج آ ميلاد جي. ڄمندو ئي ڪونه، هوندو ئي ڪونه، ايندو ئي ڪونه ته سيرت ڪنهن جي بيان ڪندين؟ مجبور آن توکي سيرت انهيء جي بيان ڪندين جيڪو اڳ ۾ دنيا جي تختي تي اچي ته سهي نه. ۽ محبوب جي اچڻ جو نالو آهي ميلاد. ڇا نالو آ ادا چئو بلند آواز سان. اها جڳ ڇڏي ڏيو، مسلمان آهيو، اهو جهيڙو ڇڏي ڏيو، توهان اسان سڀن جو گڏيل نبي آ، سڀني جي دعويٰ آهي ته اسان جو نبي آ، پوء نبي پاڪ عليه الصلوة والسلام جي حوالي سان جيڪڏهن ڪو محبوب پاڪ جي محفل ميلاد سجائي ٿو ته اعتراض نه ڪيو، جيڪڏهن ڪو سيرت مصطفيٰ جي حوالي سان ڪا محفل سجائي ٿو ته اعتراض نه ڪيو، ڳالهه ڦري گري ساڳي اچي ٿي، ذڪر حبيب آ. محبوب جي تعريف آ، الله جي نبي جو ذڪر آ ۽ اها نبي جي ذات بابرڪات جو ذڪر سنت الله آ. الله جي محبوب جو ذڪر خدا جي سنت آ. الله پاڪ پاڻ بيان ڪيو آ. ۽ ڪڏهن ڪڏهن ته وري چوندا آهن عجب جهڙي ڳالهه آ. ٻارهين تاريخ ربيع الاول شريف وفات به آهي ته ولادت به آهي. اوهان کان وفات وسري ٿي وڃي ۽ توهان ولادت جي خوشي ملهايو ٿا. منهنجا ادا، منهنجا ڀاء، منهنجا دوست، منهنجا سڄڻ سائين، انهي ڳالهه ۾ توکي ڪنهن وڌو آ؟ قرآن ڪريم تي جيڪڏهن تون غور ڪندين ته الله تعالي مختلف انبياء عليهم الصلوة والسلام جي وفات واري ڏينهن جو به ذڪر ڪيو آ ته ولادت واري ڏينهن جو به ذڪر ڪيو آ. تون اسان جي مٿان ته رڳو ولادت بيان ٿا ڪيو وفات نه ٿا بيان ڪيو. ڇا وفات جو بيان ڪرڻ ثواب آ؟ ولادت جو بيان ڪرڻ گناهه آ؟ نه، ٻئي ٻنهي جو ذڪر خير ڪيو ويندو ۽ اصل مقصد جيڪو آهي ان محبوب ڪريم عليه الصلوة والسلام جي پاڪ زندگي مان سبق حاصل ڪرڻو آ ۽ ان زندگي پاڪ کي پنهنجي لا مشعل راهه بنائڻو آ، پوء جيڪو محبوب جي زندگي کي مشعل راهه بنائيندو ان جا ٻيڙا ئي پار ٿي ويندا. بهرحال مان توهان جي آڏو جو ڪجهه سمجهي رٿي آيو آهيان اهو پيش ڪرڻ جي لاء حاضر آهيان. سڀ کان اول هن آيت ڪريمه جي معنيٰ توهان کي پيش ڪيان ۽ ان تي توهين غور فرمايو، پوء الله تعاليٰ جي ڪجهه به مون کان چورايو سو توهان جي آڏو پيش ڪندس. توهان جي توجه جي ضرورت آ. ماشاء الله رات جو ڪافي حصو گذري ويو آ پر ان جي باوجود به توهان سڀ شوق ذوق سان ڀرپور ويٺا آهيو. هاڻي هڪڙو دفعو توهان سڀ گڏجي مون سان بلند آواز ۾ پڙهو ته مان توهان کي آيت جي معنيٰ ٻڌايان. سڀئي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. اوهان مون کي مٿي ويهاريو آ، انهي مٿي ويهارڻ منجهان اهو فائدو آ ته مان سڀ ڪنهن کي ڏسان پيو. تنهن ڪري سڀ پڙهو ڪونه ٿا، مزو تڏهن آ جڏهن سڀ پڙهو. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله تعالي جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. هن آيت ڪريمه ۾ الله تعالي هڪڙي جماعت جو ذڪر ڪيو آ ۽ ان جماعت ۾ ٻه خوبيون آهن، پوء انهن جي وري. آخر نتيجي تي طرف الله تعالي اسان کي متوجه فرمائي ٿو. اها ڪهڙي جماعت آ؟ الله تعالي فرمائي ٿو ان الذين آمنوا وعملوا الصالحات، بيشڪ اها جماعت اهي ماڻهو جن ايمان آندو ۽ ان سان گڏوگڏ عمل به صالح ڪيائون. اول ايمان پوء صالح عمل. انهيء جي ڪري الله تعاليٰ اهو ترتيب سان بيان فرمايو. اها ڪا اتفاقي ڳالهه ڪانهي، اتفاقي آ چئي ڇڏبو آ، نه، بلڪ ڪنهن رٿيل منصوبي سان ڪا ڳالهه ڪبي آ، سوچي سمجهي ڳالهه ڪبي آ. هي آيت ڪريمه ۾ جو اول بيان آ ان الذين آمنوا جو ۽ وري بعد ۾ بيان آ وعملوا الصالحات جو، ته اهو الله تعاليٰ جي منشا، الله تعاليٰ جي مرضي، الله تعاليٰ جو ارادو ائين آ. الله تعاليٰ اسان کي ٻڌائڻ چاهي ٿو ته سڀ کان اول آهي ايمان، ان کان بعد آهي عمل صالح. اول شيء نه هوندي ته پوء پوئين شيء به ڪانه هوندي. ايمان ۽ عمل پاڻ ۾ الله تعاليٰ لازم ۽ ملزوم قرار ڏنا آهن ته انسان جيڪو الله ۽ الله جي رسول تي مڃڻ وارو آ ان جي لاء لازم آ ته ان وٽ اول ايمان هجي ۽ ان کان بعد ان ايمان واري جو عمل صالح هجي. هن آيت ڪريمه ۾ الله تعالي فرمايو ته ان الذين آمنوا، بيشڪ اها جماعت جن کي خدا ايمان ڏنو آ، وعملوا الصالحات، ۽ ان جماعت عمل به چڱا ڪيا. الله تعالي فرمائي ٿو سيجعل لهم الرحمن ودا، پوء جن ايمان آندو الله رسول تي ۽ عمل به صالح ڪيائون. الله تعالي فرمائي ٿو مان رب ڪريم انتظام ڪندو آهيان. يا الله ڪهڙو انتظام ڪندو آهيان؟ الله تعالي فرمائي ٿو جيڪا به منهنجي مخلوق آ، ڪائنات آ، پوء نباتات هجن، حيوانات هجن، جمادات هجن، ساهدار هجن يا غير ساهدار هجن، جيڪا به مان الله کان سوا منهنجي مخلوق آ، مان الله تعالي ان ايمان آڻڻ وارن ۽ عمل صالح ڪرڻ وارن جي محبت انهن جي دل ۾ پيدا فرمائيندو آهيان. ٿورا لفظ ته ايمان وارن ۽ عمل صالح ڪرڻ وارن سان سارو جهان محبت ڪندو آ. ۽ اها نه تنهنجو دخل عمل آ نه ڪنهن ٻئي جو، اهو الله تعاليٰ جي قدرت آ جو رب العالمين جل جلاله امن واله از خود توهان جي اسان جي دل ۾ محبت پيدا ڪندو آ. هڪڙي حديث پاڪ آ نبي پاڪ صلي الله عليه وسلم جي، پاڻ فرمائن ٿا جيڪڏهن ٻن شخصن جي وچ تي خدا محبت پيدا ڪري ۽ انهن ٻن مان هڪڙو سج اڀرڻ واري جاء تي هجي ۽ ٻيو سج لهڻ واري جاء تي، يعني ايترو طويل مفاصلو هجي، پر آهي ٻنهي جي وچ تي الله محبت پيدا ڪئي. رسول الله فرمائن ٿا، نتيجو اهو نڪرندو جو ضرور هڪڙي ڏهاڙي ٻنهي جي ملاقات ٿيندي. المرء مع من احب، جيڪو جنهن سان محبت ڪندو آ اهو انهي سان گڏ هوندو آ. ۽ محبت ڪير پيدا ڪندو آ؟ محبت جو جي چاٻي الله تعالي جي هٿ ۾ آ. جيڪڏهن ڪنهن ۾ عداوت آ ته به الله تعالي جي هٿ ۾ آ، جيڪڏهن محبت آ ته به الله تعالي جي قدرت آ. رب العالمين جل جلاله امن واله هن آيت ڪريمه ۾ فرمايو ته منهنجا صالح ٻانها، نيڪ ٻانها، عبادت گذار ٻانها، ايمان وارا ٻانها، انهن کي مان الله تعالي اهو شرف بخشيندو آهيان جو پوري ڪائنات ۽ دنيا ان منهنجن ٻانهن سان محبت ڪندي آهي. هن مهيني جي نسبت پيرن جي پير، دلبر دستگير، محبوب سبحاني حضرت پير سيدنا عبدالقادر جيلاني۔ رضي الله تعالٰي عنه سان آهي جو هن جي يارهين تاريخ غوث پاڪ جو وصال آ. 0306475525. ۽ مسلمان انهي حوالي سان غوث پاڪ کي ايصال ثواب ڪندا آهن ۽ آئون توهان کان پڇان ٿو ته هي توهان جو جيڪو ڳوٺ آ هن توهان جي ڳوٺ مان ڪو اهڙو ماڻهو آهي جنهن پيران پير جي زيارت ڪئي هجي؟ ابا توهان گونگا ٻوڙا ٿي ويٺا هو مزو مون کي نٿو اچي. آئون هڪڙو دفعو توهان جي ڳوٺ مان ٿي ويو هان سال کن ٿيو آ غلطي ڪئي هيم الائي ڇا جو اڄ ڪاوڙيا ويٺا هو جي غلطي نه هجي ها ته ضرور ڳالهايو ها ڳالهايو ته ڀلا ڳالهايو ته سهي بابا سمجهو ٿا هائو ته ڪيو نه ڪون ٿا سمجهو. توهان غوث پاڪ جي زيارت ڪئي آ؟ نه. غوث پاڪ جي زيارت ڪانه ڪئي اٿو پر مان سمجهان ٿو بغداد به ڪن ڏٺو هوندو. چند ڪي ماڻهو هجن ممڪن آ شايد اهي به ڪونه هجي. توهان بغداد به ڪونه ڏٺو آ. غوث الاعظم جي به توهان زيارت ڪانه ڪئي آ. پر ان جي باوجود به جيڪڏهن حضرت پيران پير جو نالو وٺجي ٿو ته توهان جي دل جي ڌڙڪڻ تيز ٿي ٿي وڃي ڇو ڀلا؟ سبحان الله ڏو زور سان. آخر ڪهڙو سبب آ جو ان بزرگ جي نالي ٻڌڻ سان تنهنجي خون ۾ گرمي اچي ٿي وڃي؟ ڏٺو به ڪونه ٿي. ملڪ به هن جو تنهنجي نظر ۾ ڪونهي، پر ان جي باوجود به خالي نالو ٻڌي ٿو ۽ رڳو نالو مولوي نه، نمازي نه، ڏاڙهي وارا نه، تهجد گذار عابد زاهد نه، مون جهڙا گنهگار به جيڪي ڪڏهن ڪڏهن ڪي مسيت ۾ ويندا هوندا، انهن جي به منهنجا دوست اها ڪيفيت آ جو غوث پاڪ جو نالو ٻڌن ٿا ته اکين ۾ ڳوڙها اچي ٿا وڃن. جو ڇا جي ڪري؟ ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. اهو انهيء جي ڪري آ جو الله تعالي پنهنجي ڪلام پاڪ ۾ فرمائيندو آ ته ايمان وارا ۽ عمل صالح ڪرڻ وارا ٻانها مان رب العالمين انهن جي محبت پنهنجي مخلوق جي دل ۾ پيدا فرمائيندو آهيان. جيڪڏهن توهان جي دل ۾ اڄ حضرت عبدالقادر جيلاني جي محبت آ يا حضرت پير سيد محمد راشد روضي ڌڻي جي محبت آ يا حضرت سخي قلندر شهباز رحمت الله عليه جي محبت آ يا حضرت شاهه عبداللطيف ڀٽائيء جي محبت آ يا ڪنهن به خدا جي وليء جي توهان جي دل ۾ محبت آ، اهو تنهنجو ڪم ناهي، اهو الله پاڪ تنهنجي دل ۾ ان وليء جي محبت پيدا فرمائي آ. ۽ تون وڏو خوش قسمت آ. پنهنجي منهن ويهي ڪڏهن وڃي غور ڪري ۽ پنهنجي دل کان پڇجان ته ڏي خبر تنهنجي اندر ڪنهن الله جي ٻانهي جي محبت آهي ته منهنجا دوست جيڪڏهن تنهنجي دل چوي ته هائو منهنجي دل ۾ گنجائش آهي الله جي ٻانهن سان مون کي پيار آ ته تون وڏو خوش قسمت شخص آن ڇو ته مان توکي هڪڙي حديث پيش ڪيان جيڪا ان آيت ڪريمه جي تشريح ڪري ان کان پوء توکي اندازو ٿي ويندو ته توکي الله تعالي ڪهڙي جماعت ۾ شامل ڪيو آهي. اسان جي لاء ته محبوب ڪريم عليه الصلوة والسلام جي صحيح سند سان روايت ۽ حديث بيان ٿيل ڪهڙي به ڪتاب ۾ هجي اکين تي آهي. سمجهو ٿا نه ٿا؟ پر اسان جا ڪي ڪي دوست ويچارا چون بابا بخاري ۾ ڏيکار، بخاري ۾ هجي، بخاري ۾ هجي ۽ پاڻ خبر به ڪانه اٿن ته بخاري ۾ حديثون ڪيتريون آهن. ائين ٻڌ تي پنهنجي مولوين جا ترجما پڙهيو، انهن کي رٽيو، ياد ڪيو، بابا بخاري ۾ ڏيکار. امام بخاري رحمة الله عليه پاڻ فرمايو آ ته مون کي 1,00,000 صحيح حديثون ياد هيون. گهڻيون بابا چئو؟ ۽ پاڻ قيد ڪيو ٿو ته 1,00,000 پر صحيح. ائين نه ته ڪي ان ۾ ضعيف به هيون، ڪمزور به هيون، نه، صحيح صحيح حديثون 1,00,000. بخاري ۾ گهڻيون حديثون آهن. تڪرار سميت اها هڪڙي حديث چار چار جڳهه تي آئي آ، پنج پنج جڳهه تي آئي آ، ڏهن ڏهن جڳهن تي آئي آ، مڪررات هڪڙي حديث بار بار آئي آ، پوء به اهي مس ساڍا 6000 حديثون آهن. ڪم و بيش ڪي ٻه ٽي هيڏي ڪي ٻه ٽي هوڏي. جڏهن 6500 يا ٿوريون گهڻيون يا مٿي امام بخاري لک حديثن مان آنديون ته باقي 94,000 حديثون ڪاڏي ويون؟ جيڪو امام بخاري پاڻ چوي ٿو ته مون کي لک حديثون ياد هيون اهي ڪاڏي ويون؟ اهو بيوقوفي جو سوال آ، جهالت جو سوال آ، علم جي بلڪل خلاف ڳالهه آ ته هر ڳالهه بخاري ۾ ڏيکاريو، هر ڳالهه بخاري ۾ ڪونه ٿو ڏيکاري سگهين، جيڪڏهن مان توکي الٽو سوال ڪيان بخاري بخاري ڪرڻ وارا ته تون پنهنجو مذهب به بخاري مان ثابت بخاري مان ڪونه ٿو ٻڌائي سگهين. مقصد آهي ته بخاري کان علاوه به رسول الله جي حديثن جا ڪتاب آهن چئو سبحان الله. کلي کلي چئو سبحان الله. پر مان بخاري جي ڪري ان جو حوالو ٿو ڏيان ته هو بخاري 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 چوندا آهن پر ڀلا ٻڌو بخاري شريف. حضرت امام بخاري رحمت الله تعالي عليه فرمائن ٿا. نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات ارشاد فرمايو، امام صاحب سند لکي مون کي فلاڻي ٻڌايو، ان فلاڻي کان ٻڌو، ان فلاڻي کان ٻڌو، ان فلاڻي کان ٻڌو، ان رسول الله کان ٻڌو. پوء صحابي چوي ٿو ته رسول الله بيان فرمائن ٿا، اذا اراد الله ان يحب العبد، جڏهن الله تعالي جل جلاله امن والو پنهنجي ٻانهي سان ڪنهن به ٻانهي سان محبت ڪرڻ جو ارادو فرمائيندو آ ته رب العالمين حضرت جبريل امين کي فرمائيندو آ، او جبريل! جبريل چوندو آ، جي منهنجا رب جليل! الله تعالي فرمائيندو آ، اني احب الفلان، او جبريل فلاڻي ٻانهي سان مون رب العالمين محبت فرمائي آ، جبريل توکي به چوان ٿو ته تون ان منهنجي ٻانهي سان محبت ڪر ۽ خالي محبت نه ڪر بلڪ ساري دنيا ۾ ناد في السماوات والارض، جبريل تون وڃي زمينن ۾ ۽ آسمانن ۾ اعلان فرماء ته الله پاڪ فلاڻي ٻانهي سان محبت فرمائي آ، مون کي به ان سان محبت جو رب حڪم ڪيو آ، اي دنيا وارو توهان به ان الله جي ٻانهي سان محبت ڪيو. نبي پاڪ فرمائن ٿا، امام بخاري لکي ٿو ته نبي پاڪ فرمائن ٿا ان الله جي اعلان جو اثر ٿيندو آ جو ساري ڪائنات الله جي ٻانهن سان محبت فرمائيندي آ. ڇا ڪندي آ؟ ابا توهان پارڪ وارا توهان به ڳالهايو. ساري مخلوق ڇا ڪندي آ پوء؟ ان الله جي ٻانهن سان محبت ڪندي آ. امام بخاري اڳتي روايت جا لفظ فرمايا هن، رسول الله فرمايو، ساري مخلوق ته الله جي ٻانهن سان محبت ڪندي آ، پر ٻه ڄڻا ڪونه ڪندا هن، ٻه ڄڻا. صحابه ڪرام پڇن ٿا، يا رسول الله، اهي ٻه ڪير هوندا؟ پاڻ فرمائن ٿا، هڪڙو مردود. قرآن فرمائي، ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. الله تعاليٰ فرمائي ٿو توهان منهنجا حبيب ڪريم ماڻهن کي چئي ٻڌايو ته جيڪڏهن توهان الله جي رضا، الله جي محبت چاهيو ٿا، اوهان جي مرضي آ ته رب ڪريم اسان تي راضي ٿئي ته الله تعاليٰ توهان تي راضي هن شرط سان ٿيندو، فاتبعوني، اوهان منهنجي اطاعت ۽ فرمانبرداري ڪيو، نتيجو ڇا نڪرندو؟ يحببڪم الله، الله توهان سان محبت ڪندو، خالي محبت ڪونه ڪندو، ويغفر لڪم. ذنوبڪم اوهان جا جيڪڏهن ڪي گناهه هوندا ته نبي جي اطاعت جي صدقي توهان جا گناهه به بخشجي ويندا. والله غفور رحيم الله تعالي معاف ڪرڻ وارو رحم فرمائڻ وارو آ. هن آيت مان ثابت ٿيو ته نبي ڪريم الله کي اهڙو ته محبوب آ، اهڙو ته محبوب آ، اهڙو ته الله جو محبوب آ جيڪو محبوب جي تابعداري ڪري اهو تابعدار به الله جو محبوب بڻجي ويندو آ. قرآن ٿو چوي يحببڪم الله نبي جي اطاعت سان خدا توهان سان محبت ڪندو. معلوم ٿيو ته نبي ڪريم ته محبوب خدا آهي، نبي ڪريم ته الله جو محبوب آ، پر جيڪو نبي پاڪ جو تابعدار آ، نبي پاڪ جو فرمانبردار آ، نبي ڪريم جي طريقي تي هلڻ وارو آ، الله تعالي فرمائي ٿو يحببڪم الله اوهان سان به الله محبت ڪندو، جنهن سان محبت ڪبي آ ان کي محبوب چئبو آ. جيڪڏهن الله اسان سان محبت ڪري نبي ڪريم جي اطاعت جي صدقي ۾ ته اسين خدا جا محبوب بنجي وڃون. محبوب ڪريم عليه السلام ته ايڏو محبوب آ جو ان جي تابعداري ڪرڻ وارو به الله کي محبوب آ، نبي ڪريم ته يقيناً خدا جو محبوب آ. بابا نبي پاڪ ته الله جو عاشق هو، نبي ڪريم ته الله جو عاشق هو، توهان وري محبوب کڻي چاهيو آهي. ان جو ته الله سان عشق هو. الذين آمنوا اشد حبا لله، جيڪي ايمان وارا هوندا آهن الله سان وڌيڪ محبت ڪندا آهن. نبي ڪريم ته الله سان محبت ڪندو هو، توهان سنت جماعت وارا وري چئو ٿا ته نبي پاڪ سان الله محبت ڪندو هو، الله جو حبيب آ، الله جو حبيب آ، اهي شرڪ ۽ بدعت جون ڳالهيون ٿا ڪيو. اچ توکي بخاري ٻڌايان. هڪڙو دفعو پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجا دوستو نبي پاڪ صلي الله عليه وسلم جا صحابي مسجد نبوي ۾ ويٺا ها، نماز جو ٽائيم ڪونه هو ۽ مسجد نبوي ۾ ويهي پاڻ ۾ هو الله ۽ الله جي رسول جون ڳالهيون ڪندا ها. ۽ مسجد نبوي ۽ نبي پاڪ جو گهر بلڪل پاڻ ۾ گڏيل هن، رڳو وچ تي ديوار آ. الله ڪري پاڻ مسجد نبوي جو ديدار ڪيون. آمين چئو آمين، سچي دل سان آمين چئو. صحابه ڪرام مسجد نبوي ۾ ويٺا هن، پاڻ ۾ سر جوڙيو ويٺا هن، ڪنري ڪيو ويٺا هن، گول ويٺا هن، هڪ ٻئي ڏي متوجه ٿيا ويٺا هن، پاڻ ۾ ڳالهيون ويٺا ڪن. اوچتو نبي ڪريم صلي الله عليه وسلم پنهنجي گهر مبارڪ مان آيا مسجد نبوي جي طرف، ڏٺو نبي پاڪ عليه السلام ته منهنجا صحابي پاڻ ۾ گفتگو ۾ لڳا پيا هن. بخاري شريف جي کان ٻاهر حديث ڪانهي، مان ڏيکارڻ لاء تيار آهيان. حضور اڪرم صلي الله عليه وسلم جيئن جو آيا ته هو پاڻ ۾ ايترا مست لڳا ويٺا ها جو نبي پاڪ جي اچڻ کي هنن محسوس ڪونه ڪيو. پاڻ آهسته آهسته آيا ۽ هنن جي گفتگو کي ٻڌائون ته ڇا ٿا چون. هڪڙي صحابي چيو ته الله تبارڪ و تعالي موسيٰ عليه السلام کي ڪليم بنايو آ، ڪلم الله موسيٰ تڪليما، الله تعالي موسيٰ عليه السلام کي ڪليم جو خطاب ڏنو ۽ ڪليم الله هن کي بڻايائين. وري ٻئي صحابي بڻايو ته الله تعالي فرمائي ٿو فاتخذ الله ابراهيم خليلا، الله تبارڪ و تعالي حضرت ابراهيم کي خليل بڻايو آ. وري ٽئين نبي جي ٻي ڪنهن ڳالهه ڪئي، چوٿين جي ٻي ڳالهه ڪئي، پنجين جي ٻي ڳالهه ڪئي، ائين الله جي نبين جو ذڪر ڪندا رهيا، پر ڳالهه اها پيا ڪن جنهن نبين جو ذڪر جيئن قرآن ۾ آ، انهي قرآن مطابق ڳالهه پيا ڪن. هي ڪليم الله آ، هي صفي الله آ، هي خليل الله آ، هي خليفة الله آ، هي الله تعالي هن کي هي مقام عطا فرمايو آ. انبياء عليهم السلام جون ڳالهيون ويٺا ڪن، مزا پيا وٺن، ائين خدا جي محبوب ڪريم مٿان اوچتو آيا، صحابه ڪرام جي نظر پئي، سڀئي محبوب ڪريم کي ڏسي اٿي بيهي رهيا. پاڻ فرمايو، ويهو، مان به توهان سان گڏ ويهان ٿو. پاڻ ان سان گڏجي ويهي رهيا. پاڻ فرمائن ٿا، ڇا پئي چيو؟ صحابه ڪرام چون ٿا يا رسول الله توهان سڀ ڪجهه ٻڌو. پاڻ فرمائن ٿا هائو توهان عجب ۽ تعجب ۾ پئي چيو ته الله تعالي ابراهيم کي خليل الله بڻايو آ، صحيح آ. توهان چيو ته رب ڪريم موسيٰ کي ڪليم الله بڻايو آ، صحيح آ. توهان چيو پئي الله تبارڪ و تعالي آدم کي ملائڪن کان سجدا ڪرايا، پاڻ فرمائن ٿا صحيح آ. پاڻ فرمائن ٿا حضرت عيسيٰ عليه السلام کي الله تعالي پنهنجو روح ڦوڪيو ۽ رب ڪريم ان کي آسمانن تي کڻائي ورتو، اوهان اها ڳالهه پئي ڪئي صحيح آ. اوهان سڀ ڳالهيون صحيح ڪيون پر خبردار الا وانا حبيب الله، سڀ ڪجهه توهان چيو مان ٻڌو آ پر منهنجي باري ۾ به ٻڌي ڇڏيو ته الله جا نبي ڪو خليل آ، ڪو ذبيح آ، ڪو صفي آ، ڪو روح الله آ، ڪو ڪليم الله آ، اها سڀ سچي ڳالهه آ پر منهنجي باري ۾ به ٻڌي ڇڏيو ته مان الله جو حبيب آهيان. الا وانا حبيب الله، خبردار ٻڌي ڇڏيو مان الله جو حبيب آهيان. اهو خود نبي ڪريم پاڻ بيان فرمايو صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين جي روبرو ۾. هاڻي منهنجا دوست اهڙو قرآن ٿو چوي فاتبعوني يحببڪم الله، منهنجي نبي جي اطاعت ڪيو ته توهان منهنجا محبوب بڻجو ۽ هيڏو نبي ڪريم خود فرمائن ٿا ته مان الله جو حبيب آهيان، تنهن جي ڪري نبي پاڪ کي الله جو حبيب چوڻ شرڪ يا بدعت ڪونهي، خود قرآن ۽ حديث جي تعليم آهي. ڇا خيال آ ڌامرا جا مسلمانؤ، نبي پاڪ صلي الله عليه وسلم الله جو محبوب آهي؟ ڏاڍي ته چئو آهي محبوب. محبوب خدا جو آهين عجب، توسان خاص خدا جو آهي قرب. چئو سبحان الله، دل کولي چئو، دل کولي. محبوب خدا جو آهين عجب، توسان خاص خدا جو آهي قرب. لولا ڪلما سونهين توکي لقب، تنهنجي لاء جڙيا ٻئي جهان نبي تنهنجي شان مٿان. قربان نبي گهوريان ٻار ٻچا، جند جان نبي تنهنجي شان مٿان. ڀلا هڪڙي ته ڳالهه ٻڌايو، ٺرو ٿا ٻرو ٿا؟ جيڪو ٺري ٿو سو هٿ مٿي کڻي. ماشاء الله، ٻرڻ وارو هتي ايندو ئي ڪونه. ڪو گهر ۾ ويٺو ٻري ته ڀلي ٻرڻ ڏيوس، اسان جو ان سان واسطو ڪونهي، اسان ته هتي پنهنجي دل ٺارڻ آيا آهيون، حبيب جو ذڪر ڪرڻ آيا آهيون. منهنجا دوستو عزيزو، اعتراض وارو پيو اعتراض ڪري، توهان ڪنهن جا ڪنهن جا ٻڌندؤ، پنهنجو ڪم ڪيو توهان بس. هيئن به ناهي، هيئن به ناهي، هيئن به ناهي، جو چاچا چڀڙ جيڪو وڻئي سو ڪر، اسان توسان ٻڌل ڪونه هون، اسان پنهنجي حبيب جو ذڪر ڪندا رهنداسين. سڀئي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. Ali Production. محبوب به اهڙو، چئو سبحان الله، محبوب به اهڙو جو رڳو ارادو ڪري ته رب ائين ڪري ڇڏي، نه ڪو هٿ کڻي، نه ڪو دعا گهري، نه ڪو درخواست ڪري. الله تعالي دلن جو مالڪ آ. محبوب ڪريم جي دل ۾ ارادو ٿئي، الله تعالي فرمائي سهڻا تو ارادو ڪيو مان ڪري ٿو ڇڏيان. قرآن مان توکي ٻڌايان پوء وري حديث ٻڌايان. حضور صلي الله عليه وسلم هجرت فرمائي جيئن جو مديني ۾ آيا ته الله سائين نبي پاڪ تي جيڪا نماز فرض فرمائي انهي ۾ حڪم اهو هو ته منهنجا حبيب توهان نماز پڙهو پر توهان جو منهن هجي بيت المقدس ڏي، يعني شام جي طرف. توهان کي خدا جنهن کي مدينو پاڪ نصيب ڪيو آ ته جڏهن نماز پڙهندا آهيون ته مديني ۾ پاڻ نماز پڙهندا هو ته پاڻ مديني ۾ نماز پڙهڻ جي ٽائيم تي منهن پنهنجو ڏکڻ هوندو آ جو ڪعبو ڏکڻ آ. ڪاڏي آ ادا؟ مسجود آ اسان جو مسجود اليه آ. مسجود خدا جي ذات آ، هي مسجود اليه آ، الله تعالي جل جلاله امن والو جو حڪم آ، پر شروع واري زندگي، ابتدائي زندگي جيڪا هئي، انهي ابتدائي زندگي ۾ هجرت کان پوء نبي پاڪ کي حڪم هو ته توهان ڏکڻ نه اتر منهن ڪري نماز پڙهو، ڇو ته بيت المقدس اڳين نبين جو ڪعبو اتر هو. الله جي حبيب نماز پڙهي 17 مهينا. گهڻا ابا؟ ڏاڍي ڳالهايو. 12 مهينن تي ٿيندو آ سال، پوء 11 کان 12 کان پوء 13، 14، 15، 16، 17، تقريبن تقريبن ڏيڍ سال، هڪ مهيني گهٽ، 17 مهينا حضور ڪريم عليه السلام بيت المقدس ڏي منهن ڪري نماز پڙهندا رهيا. الله جو حڪم هو، ڪو اعتراض ڪونهي. هڪڙي دفعي حضور صلي الله عليه وسلم ظهر جي نماز پڙهي، پٺيان اصحاب بيٺا هن، پاڻ نماز پڙهي رهيا هن، منهن بيت المقدس ڏي آ، چار رڪعتون نيت ڪئي ٿن، ٻه رڪعتون پڙهي چڪا، التحيات کان فارغ ٿي اٿيا، اٿي ٽين رڪعت شروع فرمايائون، محبوب کي خيال ٿيو. جيڪر الله سائين نه کڻي مهرباني ڪري ته منهنجي ڏاڏي ابراهيم جيڪو ڪعبو ٺاهيو آ مڪي وارو، آئنده جيڪڏهن اوڏهه کڻي منهن ڪري نماز پڙهان ته ڪهڙو نه ڀلو ٿي پوي. بس نه دعا گهريائين نه هٿ کنيائين نه ڪو چيائين، اهو دل ۾ ارادو ٿيو. ارادي ۾ لفظ ڪونه هوندا آهن، زبان سان لفظ چئبا آهن، ارادي ۾ رڳو خيال ۽ تصور هوندو آهي. نبي پاڪ جو تصور ٿيو، الله تعاليٰ دير ڪانه ڪئي، رب ڪريم قرآن ڪريم جي آيت نازل فرمائي جبريل کي چيو، جبريل ڀڄ. قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام. الله تعاليٰ پنهنجي حبيب کي فرمائي ٿو، قد نرا تقلب وجهك في السماء، او منهنجا حبيب ڪريم، مان الله تبارڪ و تعاليٰ تو ڏي واجهايان ٿو، رب ڪريم تو ڏي توجه فرمايان ٿو، مان رب ڪريم تو کي ڏسان پيو ته تون پنهنجي چهري پاڪ کي، خيال مبارڪ کي آسمان ۾ پيو ٿو ڦيرائين، يعني خيال ٿو ڪرين ته هيڏ هجي بجاء هيڏي منهن ڪري نماز پڙهان. منهنجا محبوب تنهنجو انتظار مون کان برداشت ڪونهي، ائين کڻي چوانء ته اها اڄوڪي نماز ته پوري ڪر، پوء ٽيپهري کان پوء ڏٺو ويندو. نه نه، الله تعاليٰ فرمائي ٿو، فول وجهک شطر المسجد الحرام، ان نماز جي حالت ۾ ٻه رڪعتون هيڏي ٻه رڪعتون هيڏي منهن ڪري پڙهه، جيڪا تنهنجي مرضي سا منهنجي مرضي. اها اڄ به مسجد موجود آ، مسجد قبلتين، ٻن قبلن واري، ٻن قبلن جي ڪيئن جو پنهنجي منهنجي حبيب هميشه اتر منهن ڪري نماز پڙهي آ، پوء وري آيت اتي لٿي ته محبوب نماز جي دوران ڦريا، نماز جي دوران ڦري نبي پاڪ عليه السلام بيت المقدس ڏي منهن ڪيو، اما عائشه صديقه چئو سبحان الله. بخاري ۾ لکيو پيو آ، محبوب ڪريم کي ٿي چئي، ما ارا ربک الا يسارع في هواک، او منهنجا گهوٽ محمد ڪريم، مان سدائين آزمايو آ، سدائين آزمايو آ، جڏهن لاڪون تنهنجي نڪاح ۾ آئي آهيان، مان توکي آزمايو آ، الا يسارع في هواک، مان تنهنجي رب کي جڏهن به ڏٺو آ ته رب ڪريم تنهنجي خواهش کي جلدي پورو ڪندو آ. هي بخاري شريف ۾ حديث پاڪ جا لفظ آهن، اما عائشه ٿي فرمائي ۽ نبي ڪونه ٿو چويس غلط ٿي چوين، ائين نه چوندي ڪر، الله بي پرواهه آ، پر بي بي صاحب فرمائي ٿي، ما ارا ربک، مون نه ڏٺو آ تنهنجي رب کي، يعني جڏهن به مون ڏٺو آ، الا يسارع في هواک، الله تبارڪ و تعالي تنهنجي مراد پوري ڪرڻ ۾ تڪڙ ڪندو آ. جلدي ڪندو آ، تون جيئن چوندو آ ايئن الله تبارڪ و تعالي جل جلاله امن والو تنهنجي منشا ۽ مراد کي پورو ڪندو آ. نبي ارادو ڪري الله تعالي محبوب جو ارادو پورو فرمائي. هاڻي هڪڙو مسئلو رهجي ويو. حڪم ڪنهن کي مليو فول وجهک شطر المسجد الحرام. مسجد حرام ڏي منهن ڦير، اهو ڪنهن کي حڪم مليو؟ جيڪي پٺيان بيٺا تن کي ته خبر ئي ڪانهي. محبوب جو منهن به اتر، جماعت جو منهن به ڳالهايو ڳالهايو. هاڻي الله ٿو فرمائي فول فول منهن ڦيرائي، نماز ۾ ته ڳالهائڻو ڪونهي، محبوب مصلي تي ئي ڦري بيٺا. منهنجي محبوب ڪريم جا جيڪي صحابي ها انهن منهن ڪاڏي ڪيو؟ پڇو ان حديث وارن کان، پڇو ان مسلمين کان، نان مسلمين کان اسان ڪونه ٿا پڇون، اسان مسلمين کان ٿا پڇون. پڇون ته صحابن جو منهن ڪاڏي ويو؟ نبي ڪريم جي ذات کي ته خدا چيو فول، هاڻي نبي پاڻ ڦريو، نبي ڪريم ته ڪنهن کي زبان سان ڪونه چيو ته توهان به ڦرو، نبي ڪريم رڳو پاڻ ڦريو آ. صحابه چون ٿا اسان کي حڪم ڪونهي، ڪجهه صحابي ويهي رهيا پر 10 صحابي جيڪي عشرة المبشرين جن کي مبي پاڪ نالا کڻي جيري جنت جي بشارت ڏني آ، اهي محبوب جي منهنجا دوست عزيز چهري پاڪ ڏي پنهنجا چهرا ڪيو بيٺا ها. نبي ڪريم هيڏي رڪوع ڪري ته هو هيڏي رڪوع ڪن، نبي هيڏي سجدو ڪري ته هو هيڏي سجدو ڪن. منهنجي محبوب پاڪ جا غلام محبوب سان گڏ نماز ۾ ها. ٻيا خاموش ويهي رهيا ته الائي ڇا ٿيو آ. منهنجا دوستو انهن سڀني ڏهن ئي صحابن جو جن جو سرتاج ۽ اڳواڻ ابوبڪر صديق آ، حضرت عمر فاروق به آ، عثمان به آ ته علي به آ، خلفاء راشدين به آهن، اهي سڀئي منهنجي محبوب پاڪ عليه السلام جي حڪم جي انتظار ۾ پر منهن ڪونه ٿا ڦيرائن، جڏهن مصطفيٰ جو چهرو آ، انهن جو چهرو نبي جي طرف آ. سڀئي چئو سبحان الله. ماڻهوء ڏي منهن ڪري نماز پڙهڻ پڇو لکو ته نماز ته ڀڄي پوندي. الله آڏو هجي، ڪعبو آڏو هجي، ماڻهن جي آڏو منهن ڪري ڪيئن نماز پڙهبي؟ پر صحابه جو ايمان آ ته اسان ته سدائين نبي جي پٺيان بيهي نماز پڙهي آ. هي عجيب اتفاق آ جو اڄ نبي جي چهري جي طرف رخ آ. محبوب جو چهرو اسان جي لاء خدا جي ذات جو مسجود اليه آ. حقيقت ۾ سجدو جيئن ڪعبي کي نه ڪبو آ، خدا کي ڪبو آ. ڪعبو جهت ۽ طرف آ. الله تعاليٰ جي محبوب جي غلامن چيو ته اڄ موقعو مليو آ. اڳي اسان جي لاء بيت المقدس مسجود اليه هو، سجدو خدا کي هو. اڄ مسجود اليه محمد ڪريم جي ذات آ. حضور جي چهري ڏي منهن ڪري نماز پڙهي رهيا ها. انهن جي لاء ڪير به ثابت نه ٿو ڪري ڏيکاري مون کي ڪنهن ڪتاب ۾ ته هو پٺيان ڦري آيا ها، اڳيان ڦري آيا ها، نه، اهي جنهن جاء تي بيٺا رهيا اتي ئي نماز پڙهندا رهيا. انهي جي ڪري ته نبي ڪريم سلام ورائي پڇيو، ٻين چپ کڻي ڪئي، توهان ڇو نه سلام ورايو؟ انهن چيو قبلا اسان جو ٻين سان واسطو ڪونهي، اسان جو تو سان واسطو آهي. هنن جي سمجهه ايتري هئي، هو به غلط ڪونه ها. هنن جي سمجهه ايتري هئي، پر اسان جي عشق ۽ محبت چيو ته جاڏي حبيب هجي اسان به اوڏانهن وڃون. محبوب ڪريم انهي موقعي تي چيو، اي فلاڻا تون جنتي آن، فلاڻا تون جنتي آن، فلاڻا تون جنتي آن. ڏهن ئي جا نبي ڪريم نالا کنيا. اڙي جنتي ته سڀ صحابي آهن. چئو سڀ صحابي. زور سان چئو سڀ صحابي، زور سان چئو سڀ صحابي. ڪو به صحابي، ڇو ته پاڻ فرمائن ٿا اصحابي ڪالنجوم بأيهم اقتديتم اهتديتم، جنهن به صحابي جي توهان اقتدا ڪندؤ اوهان کي هدايت ملندي، ڇو ته اصحابي ڪلهم عدول، سڀ صحابي عادل ها. صحابه جي عدالت ڪنهن کان پڇڻي ڪانهي، صحابه جي عدالت قرآن بيان ڪئي آهي. اسماء رجال جا ڪتاب پڙهو. انهي ۾ بخاري جي عدالت جي به خبر آ، ان کي عالمن لکيو آ ته ڪهڙو هو ڪهڙو نه هو، مسلم جي به آ، ترمذي واري بزرگ جي آ، ابو دائود شريف واري جي آ، ٻين راوين جي آ، فلاڻي جي، منهنجا دا جرح به آهي، تعديل به آهي، انهن جي تعريف به لکيل آ، انهن جون خوبيون خاميون به بيان ڪيل، ليڪن ڪنهن به صحابيء تي اڄ تائين ڪنهن تنقيد ڪانه ڪئي آ، صحابيء کان حديث ماڻهن اکيون پوري ورتي آ، ڇو ته صحابه جي تعريف الله ڪئي آ. ڪنهن ڪئي آ بابا؟ جنهن کي الله ساراهي اهي منهنجي محبوب جا صحابي يقينن جنتي آهن. پوء يقينن جنتي هن ته باقي مخصوص ڏهن جا نالا حضور انهي جي ڪري کنيا جو انهن عشق ۽ محبت جو مظاهرو ڪري منهنجي حبيب جي طرف منهن ڪري نماز جي باقي ٻه رڪعتون پڙهي ڇڏيون. منهنجا ادڙا، منهنجا ڀاء مسلمان، اسلام کي ٽڪرا ٽڪرا نه ڪر، اسلام ۾ فتنو پيدا نه ڪر، اسلام پيار جو سبق ڏيندو آ، محبت جو درس ڏيندو آ، اسلام ۾ آهي ئي محبت، جن کي الله ۽ رسول ۽ دين سان محبت ٿي اهي مسلمان ٿيا، جن کي عداوت ٿي اهي ڪافر ۽ مشرڪ بنجي ويا، اسان کي به اسلام محبت جو درس ٿو ڏي. ڏيڍ مسجد ڏيڍ سر جي مسيت ٺاهي سڄي جهان کي ڪافر ٺاهيون ويٺو آ. نبي ڪريم ته فرمايو آ اتبعوا السواد الاعظم فانه من شذ شذ في النار رسول الله فرمائي ٿو ته جيڪا وڏي مسلمانن جي جماعت آ انهي جي ڪڍ لڳو جيڪڏهن توهان وڏي جماعت ڇڏي ڌار ٿيو ته جهنم ۾ ويندؤ. هاڻي کڻي سروي ڪيو پاڪستان جي چئني صوبن ۾ ته چاچي وارن جا گهڻا ماڻهو آهن. هي اتبعوا سواد ۽ سواد الاعظم آهن. ساڍا ڏيڍ ماڻهو، ساڍا 13 ماڻهو. اهي منهنجا دوست عزيز، اهي ٿيا سواد الاعظم. سواد الاعظم رسول الله جي ساري امت جي اڪثريت آ، جنهن کي چئبو آهي اهل سنت و جماعت. زور سان چئو ڇا چئبو آهي؟ ۽ خود نبي ڪريم فرمايو ته يهودي هيترا فرقا ٿيا جهنم ۾ ويا، عيسائي هيترا فرقا ٿيا جهنم ۾ ويندا. پاڻ فرمائن ٿا منهنجي امت ۾ 73 فرقا ٿيندا. صحابن پڇيو سائين پوء باقي ڇا بچو؟ پاڻ فرمائن ٿا ڪلهم في النار، سڀ دوزخي هن، هڪڙي جماعت جنت ۾ ويندي. صحابن پڇيو ڪير؟ پاڻ فرمائن ٿا ما وانا عليه اصحابي، اها جماعت جنت ۾ ويندي جيڪي منهنجي ۽ منهنجي اصحابن جي طريقي تي هوندا. منهنجو طريقو ٿيو سنت، چئو منهنجو طريقو ٿيو، ڏاڍي ڇن ٿا چئو، منهنجو طريقو ڇا ٿيو؟ ما انا عليه، ما انا عليه، جنهن تي مان آهيان، اهو نبي جي طريقي جو نالو ڇا آهي؟ سنت و اصحابي ۽ منهنجا صحابي، اها ٿي جماعت. اها ڇا ٿي؟ هي ته نبي ڪريم نالو رکي ڏنو آ سنت جماعت. نبي ڪريم عليه السلام فرمائن ٿا ته اها حق واري جماعت آ ۽ اهي ئي جنت ۾ ويندا جيڪي منهنجي ۽ منهنجي صحابن جي طريقي تي هوندا، ڇو ته صحابن ڪلهم اخذ من رسول الله صلي الله عليه وسلم، ڪنهن به صحابي پنهنجي ڳالهه ڪانه ٺاهي آ، سڀني صحابن جو ڪجهه سکيو آ سو رسول الله کان سکيو آ. هاڻي توهان کي سڀاڻي چوندا ابا مفتي چيو نه ته ڀئي صحابن ڪرامن نبي کان سکيو آ، پوء ميلاد ڀلا ابوبڪر ڇو نه ڪيو؟ حضرت عمر ڇو نه ڪيو؟ حضرت عثمان ڇو نه ڪيو؟ حضرت علي به ڇو نه ڪيو؟ ڪلهه ٽيون ڏينهن هڪڙي مون کي ماڻهوء ميسيج ڪئي، اڄڪلهه ته مصيبت هي جيڪو موبائل آ نه سٺو به آ خراب به آ. انهي ۾ هڪڙي ميسيج آئي، مون پنهنجي شاگرد کي چيو بابا هي پڙهي ته ٻڌاء. ان شخص چيو ته نبي پاڪ عليه الصلوة والسلام جي زندگي مبارڪ ۾ نبوت جي اعلان کان پوء 23 دفعا محفل ميلاد وارو مهينو آيو. وري ابوبڪر صديق جي زماني ۾ 2 سال ميلاد جو مهينو آيو. حضرت عمر جي زماني ۾ 10 سال اهو مهينو ايندو رهيو. حضرت عثمان جي زماني ۾ 12 سال اهو ميلاد وارو ربيع الاول مهينو آيو. وري 5 سال علي المرتضيٰ جي زماني ۾ ميلاد جو مهينو معنيٰ ربيع الاول آيو. ايڏو طويل عرصو نبي پاڪ به ڪونه ميلاد پنهنجو ملهايو، حضرت ابوبڪر به ڪونه ملهايو نبي پاڪ جو ميلاد، وري حضرت عمر به ڪونه ملهايو، حضرت عثمان به ڪونه ملهايو ۽ حضرت علي به ڪونه ملهايو. اهو بعد ۾ ٿيو آ، بعد ۾ ٿيو آ ته ڪل بدعة ضلالة، جيڪا شيء پوء پيدا ٿي سا بدعت آ ۽ جيڪا بدعت آ سو ڪل ضلالة في النار، هر بدعت دوزخ ۾ وٺي ويندي. تنهن جي ڪري اهو ميلاد بدعت آ ۽ اهو پوء پيدا ٿيو آ، اهو ميلاد ڪرڻ وارا جهنمي آهن. اهو هنن جو استدلال جو طريقو ٻڌو. اهو طريقي ڪار هن جو ٻڌو ته نبي پاڪ جي زندگي ۾ هيترا دفعا ميلاد جو مهينو آيو، ابوبڪر جي زماني ۾ هيترا سال آيو، حضرت عمر جي زماني ۾ هيترا سال، حضرت عثمان جي زماني ۾، حضرت علي جي زماني ۾، انهن ڪونه ملهايو، توهان ڪٿان ٿا ملهايو؟ هاڻي هلي آ ته سڀ کان اول شروعات ڪيون ٿا نبي ڪريم کان، هي ٿا چون ته نبي ڪريم ڪونه ملهايو، هلي آ ته مان توکي بخاري جي حديث ٻڌايان. پر شرط آ ته هڪڙو دفعو درود ڏاڍي پڙهو، صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. دل کولي، دل کولي، صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجا دوستو، نبي پاڪ صلي الله عليه وسلم جي ذات سومر ۽ سومر تي روزو رکندا ها. ڇا تي؟ ڏاڍي ڳالهايو. محبوب فرمايو آ ته هفتي جي عيد جمعي جو ڏينهن آ. جمعو سڀن ڏينهن جو سردار آ، پر پاڻ وري روزو رکن ٿا سومر تي. صحابه ڪرام پڇن ٿا، بخاري شريف ۾ حديث پاڪ آ، يا رسول الله اسان ڏٺو آ توهان سومر سومر تي روزو رکندا هو، ڇو؟ پاڻ فرمائن ٿا، فيه ولدت وفيه انزل علي، انهي جا ٻه سبب آهن جو مان سومر تي شڪراني جو روزو رکندو آهيان، هڪ ته سومر جي ڏينهن مان محمد جي ولادت آ ۽ ٻيو ته وري سومر جي ڏينهن ئي منهنجي مٿان پهرين پهرين وحي نازل ٿي هئي. اڃا ميلاد ڇا کي چئبو آ؟ پاڻ چيو، فيه ولدت، انهي مهيني ۾ منهنجي ولادت ٿي آ، الله تبارڪ و تعاليٰ مون کي انهي ڏينهن تي آندو آ، تنهن جي ڪري منهنجي دل چوندي آ ته جنهن ڏينهن مان دنيا ۾ آيو آهيان، انهي ڏينهن مان الله جي شڪراني طور خدا جي عبادت ڪيان ته رب راضي ٿئي. الله جي حبيب روزا رکيا، اسان کڻي روزو جي نٿا رکون ته اسان کڻي چار ديڳيون ڀت جون ورهائيندا هون ته يا رسول الله تون ميلاد شريف جي مهيني ۾ آيو آن، اسان تنهنجي ڄمڻ جي خوشي ٿا ملهايون، ڪهڙو گناهه ٿي پيو، محبوب پاڻ خوشي ملهائي ٿو، سڀئي چئو سبحان الله. ۽ محبوب فرمائن ٿا اهو سبب آ، السل.